في منيزلة 250 ألف، تمتلك بيت دورين وعلى شارعين. طبعا مداخل البيت ما شاء الله سهلة، وعندك قريب من مدرسة البيان. الدور الأول طبعا مؤجر ب 12 ألف وله مدخل خاص، والدور الأرضي ما شاء الله تبارك الله برضو له مدخل خاص. طبعا عندك مواقف هنا، وما شاء الله تبارك الله مساحة البيت تقريبا 100 متر ودورين وعاملين له ترميم. ما شاء الله شوف نظافة البيت، طبعا عاملين له ترميم ما شاء الله. طبعا عندك هذا المطبخ. طبعا الدور الأرضي عندك ثلاث غرف نوم، هذه واحد وهذه اثنين وهذه ثلاثة. طبعا لو حبيت تدمج الدور الأرضي مع الدور الأول تقدر تفتح جدار من هنا. طبعا هذا النافذ تقدر توصل للبيت نص دقيقة، وشوف ما شاء الله تبارك الله المحلات التجارية والخدمات اللي حولك. طبعا عندك هنا محطة البنزين وهنا بنك الرياض، وتدخل البيت من هذا النافذ. طبعا موقع البيت ما شاء الله تبارك الله استراتيجي، شوف المساحات الواسعة، وعندك هنا مدرسة البيان، شوف النافذ ما شاء الله تبارك الله واسع. طبعا هذا الطريق اللي يوديك على المنصورة والشهرين، أبد تجي على طول وتدخل للبيت.